Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دق ما طافيو ان شاء الله هاي مدهقة غساقية اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفة تاع اليوم تعجبكم. اليوم جيتكم بلا روسيت تاع قلب اللوز اللي نحبوه كامل في شهر رمضان. كنت ديجا وصيت لكم اون روسيت اللي نجحت بزاف، بصح هادي جي غاردي توجور لي ميم انغريديون، بصح بدلت الطريقة. J'ai changé de méthode pour vous faciliter un petit peu la tâche et croyez-moi هادي pratiquement zéro ratage. يعني ne vous découragez pas même si vous le ratez une fois. ما تقلقوش روحتكم، من نقول لكم يجي juste magnifique، يهبل وسهل و très très économique. Donc prenez le temps هاد les 15 jours اللي قعدونا باش vous entraîner، باش vous allez vous entraîner un petit peu في la réalisation تاع هاد القلب اللوز. هنا وسيت شويه محشي، وسيت دي بيتي بلاطو باسكو كنت وسيت ديجا اللايف وكل دقيقه، دونك خدمت واحد الخمسه سنيوات هاد لي دو جور باسكو بين لا بريباراسيون بين واش نوجد سي با ايفيدون باش نواسي لو مونتاج ونكملو في نهار كامل. Alors نجوزو دوكا pour la recette. Alors on va voir ensemble les ingrédients, donc très simple comme ceux de l'année dernière. Alors, on a besoin avant tout de grosses semoules. نسحقو سميد يكون خشين. انا اللي ساكنه في فرنسا هاو السميد اللي نديرو اللي نخدم به ونحبو هذا سي لو لا سمول غروس دو لا مارك ليغومور. ابري نتوما شوفوا واش عندكم، هذا يجي شويه مفتول شغل مويا هذاك الخشين لا دمي غروس. Donc 500 grammes. J'ai besoin de 325 grammes de sucre en poudre، 325 grammes سكر تاع الغبرة، ونسحقو 140 مليلتر نتاع الماء 140 مليلتر de liquide. J'utilise 70 millilitres maintenant et 70 millilitres après. نقسمهم على زوج. Je partage la quantité de liquide en deux. Je travaillerai d'abord avec une et après avec l'autre. J'ai besoin de 25 grammes تاع السمن، le beurre clarifié. 25 grammes سمن. Et là, j'ai les chutes. Donc, d'abord, نديرو قريصة تاع الملح, une petite pincée de sel. J'ai besoin d'un tout petit peu d'amande. Là, je voulais vous parler des chutes. C'est les bornes تاع قلب اللوز. هادوك الطرف كامل محروقين نخلطوهم في la farce. Donc, on va mélanger un peu d'amande ou de cacahuètes grillées, comme vous voulez. نخلطوهم ونديرو لهم شويه تاع الشربات. Après vous allez voir les amandes باش نبقطوهم من الفوق ونسحقو شويه مع زهر. Donc là c'est le sirop. هنا نسحقو 750 millilitres d'eau avec 300 grammes de sucre، 750 millilitres نتاع الماء، ونسحقو 300 غرام تاع السكر. نفرغو كلش ونزيدو un peu une tranche de citron pour éviter la cristallisation. نديرو غير شويه تاع القارص باش ما يتحجرناش الملح السيرو، ونخليوه يغلي. كي يغلي نخليوه 10 دقائق ونزيدو له شويه ماء زهر. شوفوا دوكا هاد لا نوفيل ميثود اللي قلت لكم باش تجيكم سهله. تحكموا السكر وتزيدوا له l'eau. On prend le sucre et la moitié de la quantité d'eau, c'est-à-dire 70 grammes d'eau. Vous pouvez mélanger un peu d'eau de fleur d'oranger et on va essayer de commencer à faire fondre le sucre. نبداو هنايا نقعدوا نخليوه يريح باش يذوب لنا شويه السكر، نعاونوا السكر تاعنا باش يذوب. هذه هي دوك لا ميثود اللي قلت لكم سهله باش ما يقصر لكمش القلب اللوز. والبروبليم تاعو هو السكر يتحجر ما يذوبش مليح. وشوفوا كيفاش تعرفوا السنيوه. Comment vous allez reconnaître le diamètre de votre plateau. Vous prenez la semoule et il faut une hauteur de 1 cm. لازم سنتيمتر واحد. هذيك هي السنيوه تاعكم. D'accord. Donc voilà, تاخدوا 1 cm. هنا pour 500 grammes, le plateau il fait 26 cm. 26 cm سنيوه نتاع رطل. وتاع كيلو لازم لكم 36 سنتيمتر. 36 سنتيمتر pour un plateau
pour 1 kg de semoule. Donc voilà la méthode اللي أنايا خممت لها وقلت je préfère laisser fondre le sucre هكذا باش ما تبيتوش القلب اللوز تاعكم يقعد يستنى غير 6 سوايع 6 heures à 8 heures et vous pouvez le cuire. Donc là regardez, on laisse le sucre fondre doucement. Voilà, vous pouvez même utiliser l'eau un peu tiède. شوفوا essayez تخليو السيرو تاعكم يدوب هكذا يقعد pendant au moins 1 heure, 1 heure et demie. Du coup, vous allez avoir un sirop froid qui est très long, qui est très, voilà, je perds mes mots, très concentré. Voilà. هنا شوفوا نحيت le sirop تاعي نزيدو الشمع زهر. Pour 750 ml, j'ai rajouté 50 ml de mazhar. 750 ml تاع الماء 300 غرام سكر نخلوهم يذوبوا بيان pendant 10 يغليو 10 دقائق ومن بعد ندوزو نديرو لهم المزهر ونخليوه يبرد. هنا راكو تشوفوا كي داب لي هذاك السكر بالعقل زدت له السميد باسكو كي يكون السميد ناشف والسكر ناشف كي نبداو نخدموا به بزاف ما سما با كونفانكو جاب لي ربي ما يذوبش مليح السكر. دونك عاونتو هنايا بشويه ما السكر خليته داب بالعقل ودوكا نخدموا بالروبو بالبيتران راكو تشوفوا فوالا ما تدوخوش باسكو الكاميرا تاعي حبيت نسقمها. دونك لا vous allez travailler, vous pouvez le travailler à la main, on le travaille et ensuite on le met dans un sac de congélation. Il faut le travailler minimum هنايا 15 minutes. D'accord, 15 minutes, on le met dans un sac de congélation et on le laisse reposer 6 à 8 heures. نخدموه لمدة 15 دقيقة ومن بعد نخليوه يريح 6 ل 8 سوايع. ما لازمش ماشي مشروط يبات باسكو عاولنا السكر ديجا داب شويه. ها هيك دوك هاد الطريقه اللي سهله غير الا خدمتوه في الليل غد من داك تاكلوه الصباح وليو تقعدوا يبات ليله في السكر ومن بعد يبات ليله في الشربات يومين وهكذا ما تخافوش القلب اللوز تاعكم ما يخسر لكمش. هنا خليتو ريح 8 سوايع تقدروا تخلوه 6 سوايع وجربوا. نقول لكم انا نمد لكم دوك الوصفه وانتم vous essayez. Regardez si vous pouvez faire moins. Si vous le travaillez très bien, vous pouvez faire moins éventuellement. كي تخليو le sucre il se repose bien. Le sirop هذاك il se repose تقدروا تخليوه moins. Donc هنا on l'a repris et là je vais راكو تشوفوا ما تحجرش. Donc là je vais détendre un petit peu هذوك les petites boules, éventuellement les petits grumeaux. On sent que le sucre il a bien fondu. شوفوا انا عندي هذا l'accessoire, sinon vous faites la feuille normale. Hein. L'accessoire il reproduit un peu le mouvement de la main. Sinon vous pouvez éventuellement ديروه à la main sans aucun problème. Donc هكذا نزيد نضربوا واحد 10 دقائق 10 minutes environ. Ensuite je rajoute 25 grammes تاع السمن بارد ذوبته بارد. لا بروميير فوا ما درنالوش السمن هاد الخطره واسيتلو شويه بعد ما بليتو باسكو لو كان واسيولو السمن كي يكون هكذاك السميد ماشي مبل يترمل بزاف القلب اللوز. شوفوا دوكا هنا ندير له شويه تاع السمن نزيد نخدمو. فرانشمون هاد لا ميثود امبوسيبل vous allez rater. هذا لو سيرو تاعي اللي خليته في الفريغو. دونك شوفوا نحكم هذيك لا فارس سي ان بو لي شوت نتاع القلب اللوز هذوك المحروقين لي بور زدت لهم ان بو داموند شويه لوز خلطتهم غير شويه هكذا بالسيرو ما ديروش بزاف باسكو سينو يبس لكم القلب اللوز. فوالا على بها لي باتيسيي يجيهم ماشي كامل اللوز اي il faut pas faire beaucoup parce que sinon c'est pas bon. Par exemple pour هاد 500 غرام واسيت غير 100 غرام تاع لا فارس. دوك نبدا ندخل لي 70 مليلتر هذوك 70 مليلتر نتاع الماء اللي قعدوا لي الماء وحده ولا الماء نخلط بالماء زهر. هنا تقدروا ديروا الماء يسخن غير شويه باش يعاون لكم السكر يذوب. شوفوا نواسي اون بيتيت بلاك هكذا باش القلب اللوز تاعي يطيب تري بيان كوم لو فور اسول. والفوق تاعي راهو يسخن à 190. انا نديرو 190 chaleur tournante. Et là, j'y vais doucement. Parfois,
نزيد شويه هنا شوفوا دفق لي شويه ماء دونك رحت زدت شويه مي نورمالمون ياخذ 140 مليلتر اون تو 140 مليلتر اون تو. خدموه من باليد هكذا. هنا كي تكونوا تبلوه ما ديروش سيو خدموه غير بصبعتيكم افيك لي دوا. Voilà, regardez. La pâte, elle est collante, mais on peut former une boule qui va pas s'ouvrir. شوفوا ما تنحلش. même تلصق العجينة تاعنا. شوفوا معلكة راهي تلصق. مي كي نمشوها كي نوسوها في يدنا الفورم اون بول ما تنحلناش. هنا نحكموا لو بلاطو تاعنا. قلت لكم هذا في 26 واقيلا ولا 26 جاب ربي. نديروا له الزيت ما نواسولوش الزبده باسكو الزبده ولا السمن يجمد ومن بعد ما نقدروش نمشوه. هنا نواسيو له شويه زيت ونديروا لا موتيي دو لا بات تاعنا ان بو بلوس كو لا موتيي. دونك غير تبداو دوزنو قبل ما تدوزنو قلب اللوز ديالكم ما ديروا السيرو تاعكم. شفتوا السكر تاعكم يذوب في الماء طيبوا السيرو تاعكم باش تخلوه يريح ويبرد. هنا نحكم لا موتيي. شو ديزولي اوبليجي تكون طويله لا فيديو باش نقدر نفهم لكم كلش. تبم عليكم غير زابيو شويه هكذا تجريو لا فيديو باش ما نقلقكمش مي جيتي اوبليجي. شوفوا هنا تحطوا ان بول تاع الماء غير برك تشمخوا برك تبلوا يدكم un tout petit peu. Vous humidifiez la paume de la main pour pas que voilà que la pâte vous colle au doigt. هنا on va mettre la farce doucement. Ensuite on rabat les bords كيما نواسيو المبرجه. شوفوا نجمعوا كاع هكذا هادوك الجناب كامل ونزيدو l'autre partie qui est restée. Voilà. Allez, il faut passer à l'entraînement. Ne vous découragez pas. كون تشوفوا شحال كلات لا بوبيل تاعي مسكينه الله يجعل يسمح لي فوالا الله غالب. pour l'apprentissage c'est tout à fait normal. نقلب اللوز دونك انا غير doucement la main ما تسرجقوش الدنيا un tout petit peu. voilà. allez on répartit كلش. عندكم دوك قعدوا لنا 15 يوم ان شاء الله. entraînez-vous. ما ديرولوش لا فارس يا اخي باش ديروا غير شويه سميد وشويه ما doucement تتعلموا. et après légèrement نحكموا الكوبات هكذا. voilà. هنايا et vous mettez vous égalisez الوجه تاع القلب اللوز ديالكم. دوك تشوفوا ومن بعد تحكموا هذاك السيرو دخلوا شويه في البانسو. هنا on va d'abord découper. نواسيو غير هكذا un pré découpage. إلا لصق لكم شويه عاودوا شمخوا لو بانسو لو كوبات ديالكم. جو بيك à l'amande. على بها يقولوا له قلب اللوز باسكو في قلبو حبه لوزه. يعني ما نقولكمش الجيش الانكشاري يشبع قلب اللوز هاد اليامات. هنا نحكمو ان تو بتي بو دو سيرو ندهنوه شويه بركه هنا باش يحمر لكم به فيه في الفوغ. ان بو دو سيرو vous badigeonnez légèrement pour donner une très belle couleur pour قلب اللوز ديالكم. et après je repasse avec un tout petit peu d'huile aussi هكذا باش la face تاعو elle aura une très belle teinte. on met au four. نديرو في الفوغ 30 دقيقة على 190 30 minutes à 190 et on le ressort. ومن بعد نجيو نديرو له هنايا شوية نتاع السمن نحشروه هكذا بشوية سمن. après il faut repasser le couteau في هادوك لي سيون اللي درتهم. تقطعوا تجيبوا الموس تقطعوه باش يدخلوا بيان السمن لداخل ونعاودو نردوه يطيب. سوا نزيدو له دو 20 à 30 minutes 20-30 دقيقة هكذاك. نتوما على حساب الفوغ ديالكم. انا نطيبوه في الفوغ à chaleur tournante à 190. نتوما سينا عندكم الفوغ تاع الغاز اللي تشعل من تحت خليوه دابا يطيب حتى يحمروا بيان الجناب ومن بعد شعلوا له من الفوق. وهنا راهو
طاب القلب اللوز ديالنا. شوفوا كيفاش خرجت لا كولور تاعو شابه، انا نحبه بزاف طايب. نحكم السيرو تاعي بارد من الفريغو. شوفوا هنا ديجا تعرفوا الى القلب اللوز تاعكم او نجح، si vous avez réussi le قلب اللوز ou pas, parce que vous allez voir le choc thermique. علاش مليح يكون بارد لو سيرو pour provoquer un choc thermique. هاك شرب ليه ونخلوه. Maintenant le sirop, quand vous le laissez réduire, vous allez avoir 500 millilitres de sirop. Vous allez voir, il est dur comme de la pierre. يابس حجرة، ما تخافوش. ومن بعد يطرى. Voilà, c'est comme de la pierre. Là, on rajoute soit le four quand il est éteint et qu'il atteint une température هكذاك تاع 100 degrés ou la 80, تدخلوه في الفور طافي، تخلوه. sinon تغطيوه هكذا شوية en évitant bien sûr la condensation. بالعقل 10 minutes après, on revient pour voir si on rajoute ou pas le sirop. هاكو تشوفوا دوك القلب اللوز تاعي خليته 12 heures 12 ساعة مينيموم. هنا جوزت له شوية نتاع العسل والسمن، مغرفة نتاع العسل، une cuillère à soupe de miel et une cuillère à café de سمن que j'ai chauffé. جوزتهم له هكذا باش زعما يجي شباب. شوفوا كيفاش جا اكستريمون بون. الطري يهبل. شوفوا سنيوه صغيره سي با ايفيدون. شوفوا دوك القلب اللوز تاعنا كيفاش جا ها هوك ماشي معجن ويدوب فريمون في الفم. il est très bon. شوف ها هيك، هاي لا فارس هذيك كيفاش جاتنا. جيسبر عجبكم ونتكل عليكم باش تعاودوه. N'hésitez pas à me poser des questions auxquelles je répondrai avec plaisir. Ou merci énormément pour vos encouragements. Vraiment, كي نقول لكم ça me fait énormément plaisir. ما نقدرش نواجب لكم كامل mais sachez que ما عندي ما نقول لكم. Vous m'encouragez, merci pour vos abonnements. مرحبا بلي nouveaux abonnés. Et surtout, Allah يكبر شانكم ويعلي بقامكم. Et à très bientôt pour une autre recette. Et voilà, j'espère que ça vous plaira.